دیارەمە پەیوەندێکی دۆستانەمان هەیە لەگەر نوێنەرایەتی هەدەپە لە باشووری کوردستان. ئێمە ئەمڕۆ کۆمەڵێک ژن و چالاگوانانی شاری هەولێرین حەزمان کرد لە نزیکەوەدا سەردانیان بکەین و گفتوگۆ لەبارەی ئەو پێشهاتانی ئێستا ئەوەی لە باشوور دەگوزارێتن، ئەوەی لە باکوور و لە ڕۆژئاوا لە ڕۆژهەڵاتی شەتا دەگوزارێت، لە ئامی منتیقەکەش دەگوزارێت. بەڕاستی ئەم پێشێلکاریانەی تورکیا ئەم دواییە ناخەژێنە بۆ پرۆسەی دیموکراسی، بۆ پرۆسەی ئازادی سربەخۆی ملەتێکە. ئەمازانین سیاسەتەکانی تورکیا لە باکوورە کە ڕۆژانە پەرلەمانتار دەگرێتن کە بە دەنجی ملەتەوە هاتوۆتە بۆتە پەرلەمان و نوێنەرایەتی ملەتە کاتن، ئەنجومەنی شارەوانیەکان دەگرێتن و قەیومیان لە شوێنە دادەنێ و پەلبزافتی کرد بۆ ڕۆژئاوا بینین چ لە ئەفرین و ئەوانە کاتن کە ئەوێ دیمۆگرافی ئەم شارە بشێوێنیتن، کوردی لێ هەرەتە دەکاتن و خەڵکی تورک و هەتا لە ڕووی درا و لە ڕووی ئاڵاوە لە وڵات لەوێندەرێکە پێی خۆیدا دەگرێتن و خۆی قایم دەکاتن. ئاخرین هێرشەکانیشی بۆ باشووری کوردستان بەڕاستی نەکەرنی گەرانیە جێی مەترسیەکی زۆر گەورەیە. ئەمە لەوە دەرچووە کە تورکیا بە بیانووی پاراستنی سنووری یان هەڕەشە لەسەر سنووری هەیە، ئێستا ناو جەرگەی خاچی کوردستانە تۆپباران دەکا، خەرکی سیڤیل دەکوژێتن، مناڵە کوژێتن، بەرهەمی کوشت و کاڵی دەسووتێنیتن. دیقەتمان کردووە ساڵانە لە وەرزی دروێنە و ڕز و باغەکانە کە بەرهەم دێتن تورکیا تۆپبارانی سەخت دەکاتن، شەڕی ئابووریش لەگەر باشووری کوردستان دەکاتن. بەتاخەوە لە نێو ملەتە ناڕەزاییەکی زۆر هەیە، هەوڵدا ئەو ناڕەزاییە دەرببڕێتن ڕێگیری پێگرا لەلایەن دەسەڵاتەوە بە بیانووی ئەوەی ئەم نەخۆشی و ئەم پەتایە هەیە. بیانووی زۆریان بۆ دینە و کۆمەڵی ڕەفیقمان جیران هەفتەی ڕابردووە. بۆیە ئەمڕۆ قسە و باسمان لەوە کرد بەڕاستی ئێمە چ دەکرێت بیکەین، ینی ناکرێت ئێمە وڵاتەکەمان لە ژێر هەڕەشا بێتن و بێدەنگ دانیشین. ڕاستە مەترسی کۆرۆنا هەیە، بەڵام ئەو مەترسی ئێستا هەیە زۆر لە کۆرۆنا خەتەرترە. نها دەستپێکی ji بۆی سەردانê grûpێکی jinێک منە hewler bi ser bixwe. Rastî ji بۆی سەردانê wan em spasî dikin ji بۆیەک hemberek van êrişek tê ser Kurda taybet ser jina hemberî wana nerazîbûnekî nîşandin ji بۆی wê jî piştgirî dayîne hevde zor ji بۆyê vê demê pêwîst e. Taybet niha li Kubanê sê jinêk hatine qatilkirinê ji بۆyê çi mîna şoreşa rojava şoreşa jin nav hate kirinê û li wê derê hemberî Daişî herî bêtir bi hêzekî gewre yek şer kirin ji jin bûn ji بۆyek Erdogan heyfa Daeş bistîne li wê derê li jina dide. Erdogan niha dijmintiya herî zêde ji بۆyek Kurda dike heyfa Daeş digre. Niha êrişek li bê derê li taybet li herêmê têne meşandinê xeyalê xwe yê Osmaniyê pêk dîne. Mesele tenê mîna PKK dayîna nîşandin, PKK mîna ji بۆyê xwe xeterî dide nîşandin welê ew diker ev ne hemû jî hecetekî bi nerm rengekî cuda ve ji بۆyek wê derfetê bibîne û milletê herêmê rêveberiya herêmê dengê xwe nekin bikarbin xaka herêmê bikarbin hemû milava dagirker bikin û îro vê gavê pêngava herî giring avîtine. Ev hêzek eskeriyekî ve qasî bi hêz çekê giran ve hemû hatin ketine bê xakê ne mümkün careke nedir ser esasê vegerandinê jî nehatine. Xewnên xwe Musul Kerkûk pêk bînin îro gava herî gewre avîtine. Gere em mîna milletê başûr vê rastiyê bibînin. Lê ev dijmintiya Erdogan ne tenê ji بۆی Kurda aynê demê ji بۆی Erebaya jî ji بۆyek îro Libyayê ji بۆی Sûriyeyê jî ji بۆی Iraqê jî ji بۆی Yemenê hem welê wisa gel ciya em dikarin mînakê wiya bedin çünkü xewnek Erdogan xewnek esasî xewnek bikarbe careke dinê xakê berê yê Osmaniyê careke dinê vegerîne xwe mîna melîkekî dibîne welê li niha qesir ava kiriye û aynê demê siyasetek li Tirkiyeyê anha dide meşandinê hemû evê çawa hemû milava siyaseta dîktatûrî ye û ji بۆyek van xeyalê xwe bikarbe pêş bixe. Ji بۆyê jî
ام کرد دست پێکێ بەرێ هەموو تشتی کورد گەرە ئەم بکاربن نەتەبوونێکی خواوە بکن ji بۆی ویجی بانگازیە مەش بۆی هەرەمێژێ ji بۆی هەموو لایانەیەژێ گەرە بێ دەمێ ji هەموو دەما بێتر ئەم بکاربن زوو گاوێکی باوێژن ji بۆی وان دەستکەرتێک مێ کەتنە خەتەریە ئەم بکاربن بپارێزن